بعضیں جا گیا ای دریائی طوفان اتکا او چیزو کے نقصان دا تھی گی بلے محلوق گوشی کے کراچی تہا ای دریائی طوفان اتکنا کام اگر بروٹی بیتی بھی کڑا المعروف عبداللہ شاہ غازی کے کلپٹنا یہ مزاری ای اشیا داری اشیا وجہ چے کراچی نقصان نبی ان للہ و ان الیہ راجعون الله سبحانه وتعالى زنا هنچو كمزوري نعوذ بالله من ذلك كي الله سبحانه وتعالى بلوتي كي طوفاني بي غواتي بي هوري بي بلے يك مردگي وتي قبر توكا چه الله سبحانه وتعالى اي معاملاتا داشت کا الله سبحانه وتعالى سورة اسراء آيات نمبر 67 تها ذكر کا وَإِذَا مَسَّكُمُ الضُّرُّ فِي الْبَحْرِ ضَلَّ مَن تَدْعُونَ إِلَّا إِيَّهِ او ای دریائے چی کہ اللہ سبحانہ وتعالی مردما مصیبتے تو کا مانگ کا یا کہ اللہ طرف چی طوفانے کے تے دریائی گڑا عید کے محلوق کے استے بیت کو اللہ توار پر جنا لے چی ابھی دگے مخلوقاں ہمیں مرتگاں او قبر والیاں او زیارتاں توار پر جنا فلما نجاکم الی البر بلے اللہ سبحانہ وتعالی گوشی من آئنا نجات دیا من آئنا بچارینا من آئنا رکھینا ای وڑی تپانا چھے ہمیں دریائی تپانا چھے اللہ شی من رکھینوں کا ای دیکھے مرتق او ای دیکھے قبر والا ای زیارت والا ای عبداللہ شاہ غازی نیا بلکہ منا کہ محلوق کا ماں رکھینا ای وڑی مصیبت ای وڑی تپانا چھے عجیبے گپے اللہ سبحانہ وتعالی کو شی من رکھینا بلے مردوں کا ہے کچھ اسی مولا تو سرپد نہ ہے مگو شرر میں سرپد کا اسی تو سرپد نہ ہے کہ اے اللہ والیاں اللہ شانا طاقت داتا ایک زور ہے شانا کہ ای وڑی معاملہ تا داشت بکنا اللہ اکبر سورہ سبا ہے آیت نمبر 22 تہا اللہ سبحانہ وتعالی گوشی قل ادعوا الذين زعمتم من دون الله لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الارض کہ شما اللہ چھے عبید توار پر جنے ہمیں پیرانا ہمیں پکیرانا ہمیں زیارتانا ہمیں مردگانا ہمیں عبداللہ شاہ غازیا ہمیں ابن شایا کہ ای شمارا رکھینا چھے مصیبت و آپتا چھے اللہ سبحانہ تعالیٰ گوشی کہ اشانا کھمو بھی مثقال ذرتن فی السماوات ولا فی الارض اشانا ذرہ برابر کھمو بھی زمین و آسمان اللہ نگے اختیار نیستے اللہ اکبر پدا اللہ سبحانہ وتعالی اوشی وما لہم فیہما من شرک وما لہو منہم من ظہیر اشانہ توشو کی حصہ ہم نیستے اور نہ کہ اللہ سبحانہ وتعالی زمین و آسمان چلین کے توکا اللہ سبحانہ وتعالی کمکا کنا یا کہ اللہ سبحانہ وتعالی مدتا کنا بھلے محلوق گوشی انہ اشانہ طاقت ہا اشانہ زور ہا پیا چارے اللہ سبحانہ وتعالی قرآن دگے چی گوشی مارا ایشانی بارے آیا ایشانا طاقت ہا زور ہا ایوڑی گنجائش ہا کہ اللہ ترپا چی آو کے مصیبت و آفتہ بدارا سورہ عراف ہے آیت نمبر 191 کو 192 تہا اللہ سبحانہ وتعالی گوشی ایوشرکون ما لا یخلق شیئن وهم یخلقون آیا تو اللہ سبحانہ وتعالی گونا شریک جوڑ کن گئے آئیے پارٹنر جوڑ کن گئے وحدی کے آیا ہچ بھی پیدا نہ کتا یہ مخلوق اللہ ہے بلکہ الٹا اوت پیدا ویت گا اللہ سبحانہ تعالی آ پیدا کت گا پدا اللہ سبحانہ تعالی گوشی ولا یستطیعون لہم نصرا ولا انفسہم ینصرون اللہ سبحانہ تعالی گوشی بلکہ آیا ہچ وڑی مدد کت نکنا کسیے بھی دیگر ابل اللہ سبحانہ تعالی گوشی وطی مدد ہم کت نکنا یہ آیت تک اللہ ذکر کا اللہ اکبر نی منی سوال گوں شمارا ایشی اللہ سبحانہ وتعالی گوشی کہ من طوفانا چی مردما رکھینو کا شما گوشے عبداللہ شاہ غازی مارا بچہ رینی اللہ سبحانہ وتعالی گوشی کہ من وطی طاقت تہا کہ زمین و آسمان من چلائنا آئی تکا ما کس بھی پارٹنر نہ کتا ناما کس سے وطی مددگار کتا شما گوشے انہ عبداللہ شاہ غازی جو استی طوفانا دریائے گا داشت کا وہ داریت تے اللہ سبحانہ وتعالی گوشی اشانہ طاقت نے زور نے استے بلے تو گوشے انہ اللہ سبحانہ وتعالی اشان طاقت بھی داتا اور زور بھی داتا ایک قبر تو کا چھے ایوڑی چیزیں کنٹرول کت کنا نی من اللہ سبحانہ وتعالی گپم بزیرہ یا کہ تئی